برای تماشاوانین هجا برومت نها ام لباجارکی فریزوت لألمانیانا لوی داره کسی که می بحمل مزن روسپی که می زیدیا جه گنده باسا ارو شمدیلی کو اوجی کوچبر بویا و هاتیا آلمانیا نها لوی باجاری آلمانیا فریزوت جیان که لید در حقا جیانا ویدا در حقا تشتی گو هاتی سریوان و گنده وان چما جوان هاتی ستاندن و چما کوچبر بونا هاتنا وی داره ما خواست دوی در حق دا ام جی پرس بکن ورا پارو بکن از بیجم خالی شمو گلک سپاس گوتا ام لمالا خو کرن میوان لی بری گوت دست پی بکی ما خواست ام زانبن خالی شمو کیا جو کدی هاتیا کرتاسی بیجید اول خو بدی ناس کرن از شمومه كري علومة علوش باصايا ولايتها مسيرتها قزمة أروها اري دهية كرمانجي دهية بله أو أبا ناس كينامة أبا تا ناس كير مثلا تي وصما بدي ناسين فردا بله قيد كيرن از ویجا تشتا زاروکیا خواه مدیتی 3 سالا ورده بله کرم 3 سالا ورده عمري مبيوس سي از سر دیتنا من دنیا دیتی و باوی خود دیتی چهات سر باوی me و چهات سر آپی me و چش مره گوتنه بیجم بله از اشتر بیجم کرم کالا کرم کار خودی و شیخا دیم خوازی از شمومه کره علومه دیسا وام دباره که الولاطي بوتا القضاء رو 3 سالي بيم 3 سالي بيم باوي خوديتيا باوي من چو برزا تدي جاي ما جاي عاصبي هرش ليها بيم براز ليها بيم دكتن تريكي زاد دخورن راس عدم دكين شباب هرشا برازا چو برزا باوی من چو برزا 3 سالی بیم یا 3 سال ها بیم که نبیمشی باوی من وقتش مال چو گوت دیا من حتی پزودانا انیم ماله وین بزن بن بلاک هات کسره من چو و حاصل چوه شبه ما سه سبه بی پزودانا باوی من نهات باوی منات گازی قاسون که رحمه المریت رحمتی قاسون گو باوی تا هاش مرا گوتیا او جاب ویگا هی الخوان نپرسین جابش گندک دن گنده بسلمان آبی الوی گندی مزم جیناری گندی بون اره جیانه مختلقه و حردی گنده یک بی گولا علو کشتنه و جاها کی کشته به ام نزانن تا دی زناما شوی گندی بی کی کشته به او گندست که ما و حاصل اثبات نبی حتی مختار و تدی هنگی همین ملتی زمان ترکان نزانی زمان ترکی نزانی رابین انقلاب سر هرچی گریدان یعنی کشتنا باوی me کنستوی هرچه ده یعنی گو هرچه ازلام گو هرچه گو حیوانی باید تشایا هرچه ازلام کشتی آبری مقام و بجا من وصانای بیرامه قاسو گو سری پلا خان بین گو سال قلبی سالا دجی اچوم جیه کشتناوی ددان کیوی ملوی عرده دید گو مکه بری غادا آنی بسره که خالم خواست وی پرسم او کشتناوی سری پرچه خاند بون سلاح بردابونه یعنی چاوا بو یعنی کشتناوی نه کبرا کبرا کشتو کبرا کشت بین شپارا حال وردابین هنگا کتی و جل عرده لی دابین سری هور کرمین و چهات زبش که هلنی العرده بود پل سری لی پل خاند بین ندوشن تا سال قلب یا سالات ده قاسو چوه ده دانه کیویل وردی که آنیا کرد سری کل کاوید ویجا وقت او باب وسا هات کشتن تدی ام چند مرد بین پشتی فرمانه بیا پشتی فرمانه فلا رابی
پشتی 1914 دا اره پشتی اینجا وی فرمانی. پشتی هنگه چند سال تیده شونه هیجا بابه مکشتم اره خدای وکیلی منو تا به جا پسما من ما اف بابه صدیق کر خاله منی حلال بی ای. تدی اشخوا ام تبیکن یعنی جدی و باف کی ام زیده بینه و جا باف کتنه نقب آمده هم کرخا هم پسما من هم هم جی کرخا. خالم اره. خالم یعنی جدی جا گنه اره سرما بازد رابین مامه مبخوشی چو خالتا اره مالا خزوی وی صدیقی بین دنایی بین چو ویده فارس باوی عثمان و رشو سلو وال سلینه اره باوی واجی اوجی چو صدیق مامه مرا باوی صدیق چو ناف هم دنیا قزلی بین خوارزی قزل یا بی چو قزل ها و حاصل سما بازدان چون اون چند مال ویدی ما پشتی تنی ما اش خوارزی خوره بیشم ویجا امان خلات ما خلات کرمام کی دیام بی اره او قیزا براکی بی او یه براکی بی خلات گو ناچمالات خالتا ملا بنیام بی گندکی بسلمان بی گو از هر شخور نا بسلمان ملا انوایم خالتا وقت خاله مخلوم کرمام دیام بی مد گو تو ایجی خالوم اره خاله مخلات نهاد نه چوباره گو انایم خالتا دیامجی گو اجی ناچم خلات ناچه اجی ناچم امو خلات مان ام داگریان چون ملا الملا ام چند سال کی مان وجا تدی بسلمانی بی حکومت هات دست دانی سا گند ملک کرن خزینه تدی ویگا تاپو خلکی تنبه هنی و باسان ملک مایا به تاپو ام نکا دعوا بشی بکن قش دست مادد گند کرن خزینه ده 12 پاری ما و مالا خاله ما او تشکیل هبینه او زمان کی وی سویت تاپو بینه اره. بشی بن تاپو را او بین گو خزینه ظلامك زنگین بسلمان آبی گو می ایجاره که دهات ملک مجیه تشکیل کیجی سسیا یک شخورش مازدستان دبر یک دو سه دامه اره. یک جیش خوره التانی اره. وصا ملک ما طوفه ما جوته ما کدا ما شخوره سه یک دبر اره ام 4 سال الور مانوار حاصل بیام خلات جیمر خلات جیمر مان ام تنه قاسو جه گنجا واجی 3-4 سال چی بیما رابی بیام گو ام نچن بسلمانی ناو لحف بدن قاسو جه گنج بی سنبیل باد دان لحی نزوجی بی ام جی هرم بکین ازدیاش خورا کس سری وی جیوه باوی نپرچقاندی رابی ام جی چون صدیقه ام جی چون صدیقه سالا ما قد بیا نقد بیا خلا چه بی ملات هند چون سریا هند چون نظام کره و حاصل ملات بلاد بین ام جایدش صدیقه گیری و گریان هاتن بودا او کو دربو خالو صدیقی کو دربو صدیق آل خالتایا اره علی بشیری با حمدونه اره با حمدونه وای ساعت کی پیا اون هاتن و جدی سوگران جی خوی بری ام بجا شو جای ده و گریان جی خواه بره اره لور امان و حاصل قاسوجی چو عسکری تدی ویگا کیسه قد بیا نتشان در عسکریه به پاشیه قاسون چه وکی بی 2 سال و نیف عسکری کرد قاسوجی چو عسکری امان عسکری دولت ترکی لی بله 2 سال و نیف عسکری ترکا قاسون کرد از او دیگه خوش خور نوا بسلمان امان آخر
رازي ماجيش ما ستاندن ديام بياك بي سريس بي وادا جرياغو كريم العسكرة ازي سيوية خوف خويكم وين ملك الدكن وين هاف قاصي نادن ما اري راسكي ماجي قنا ياكي بدن ما درازي ما دستي ما ذهبين حردو رازجي تشيكنش ما ستاندن ما نكوي بيجينا بسلماني بي خورت بين جام بياك بي اجي زاروك بي نزاروك بي ماجي ما نكوري سريتا وي مقامي ما خواي كاخر راسكي مديام مثل ريسبي وادا جيريان قو سيوية خوازي بچي خواي كم راسك دان يك جي دانو يك جي دان ما كناية باش دان ما جا زارو بي منك ديام كذا خواي دكر اري نكاري بكولي ديا بن ميواد دچني تقو قناتري نافا بيوش دانا شاوطي او نبي ما هو حاصل ما خواب وي مقامي خوي كرب وي رازي ما خوي كرب حتى قاسو هات ما خوي مقامي خوي كرب قاسو هات وجا شو حكماتي 12 14 پارچه راز و ارد قیکی سنابه ما او تشکیل اد بیجم او تاپوی را تشکیل بین او سرناوي وبو يعني او سنابه ما بي چو دعو كر قي مقام تيلي نحيا مدوري كم هبين هنجي النحيا هبين قراقول بيجا اف گنده قراقول تيدا بري مدوجي تيدا بي او مدوجي هنگا دموقراط هات دموقراط قازان كر او مدور كرن تنا را كرن قراقول محافظة و مدور مدور بيچا سيفي لابي اللي مدور بي بن قزاير ويل گندا دريني وقت دوسة والينا هو دوسة قي مقام ده دوسة قي مقام ده سيتا قاسو شو حكماتي قي مقام تيلي نحيا مدوري كي جو هر كفش عرض قاسم چما افغان ملكيوي زم كرنا نادنه هفتا پارچه عرضي وينا ناوه عرضا شاند جيرا مدير هات هيتا گند ديساي اختياري عزا مختار گند ريسبيه گند او كي اجي چون فراغ بيبين وحاصل سالتي دا چون 8 سالي بيبين اجي بوارا چون مدير نافا دخوان چون ناف عرضا دقو قي عرضا ناس كي قاسون دقو هاف عرضي منا دفتر بلي اوه شرق و غرب اوه عرضي ويا رحمتي خالق قاسو حرد خواه ناس كرن اما لاني بكجاني بينا اري ديگو جيا ناس اجي ناس سريتا دقو عرضي ما اوه جام دويري بقو تاوي هيتا اختياري بقو تا عزام مختارا اف عرضي كيه زماني ما بود يا تقول بابا يا قاسويا عرضي قاسويا تقول اعتراضا وجيرة هيتنا تقول نبابو عرضي ويا عرضي ويا بليك تف كفش دكير دتشو تقول عرضي قاسما تنبيل واد كهنگا دتشو تقول نبابو تزويته يا حكوماتي ندتون يعني وقت ليستك يا ابو قبل وربن قوت ايويا وقبل شو شيخورت يبي قبل شو قاسوني كاي قندكي شل ظلام بي او تاني بو اجي بچوك بوي اجي بچوك بي قاسو تاني بي ايش شمكرا شو ويجا ريسبيه و يه حجيكي و هابين دقوتوا قاسو يكي ازيبيا ما وين شل ظلام ايوا تبابك وشي همو بيجن نيتي برفيها الجميع كهمو وساكرن شقا قاسو دقو دحوا كر نكي تسالنا يخص رابي
قلت بابي في صديقي قول أنا هرب بفروش الملك إخوة تدي واجه نقيت كي سنة أري أبي ويها بي سنة وي خلاطي أدبيجم أري خده چون أو قاسو چون قومي بفروش مشتري ديتن يكي سيرتي البرابي ونبيكي مالا جميل باشا كرحية سيرتي بي جا بابي مربي جاوي عرب بي سيرتي بي او زاروك جيها بي تنه آني بي بخور خوي كل نبي مالا باشي بي لي سيرتي بي عربي بي عربي خبر دو تركي خبر دو عربي بي عرب هر جوي وزرباوي خو اب ملكش دستي خالد وقاسو كريم بيجا ده 1500 بانو تهنجي أري فروتن و ديسا ديوكا دخول لبالي وكيلي وي دشو إجارة وي دستان أري إجارة دستان ما غصو حتى فيغا غصو حتى أمرا بنجي إجا هن ملكابي السلامة يا أروح شواطي وقت الشواطي عرضي كيبي طابو بيا قيد دكر مختار مور دكر عرضي دبي إثبات دبي يما رابي مجي قوت أو فروتي خارج يدني بيطابو أري من قو أفعرتي من وحصل مختار رابي مور كشمر موركر مختاري إيه دري بخالو يعني إيه يما بي يوي قندي يعني يوي قندي يوي قندي أوجي مسلمان بنا أري مختار موركر چندك تيدا چومرني قولا سرا ده ديسا شاوتي آرگه گرتي ديسا محبوش دري خستن ناوا قندا جبوي شابو راس بكن يعني راس بكن أري قيد بكن ديسا أشوم أخاف كمرني مختار قولا كيفاش ما مهنات مقول شما قو كري حسين مالي جاد شوبي القزا جلية مكربي قو بي حكم حميري أرو مختار ملكي حكوماتي ملكي خزينة سيزيد يطابو كريم شوي أنوت مو هناك أو صمويا ويجا شوي نحقيا وا شوي ظلمة وا خوازين ام هيجا رابين جادا خلام تبي اف تشيبي چا كرك و قيزك يما تشيبين يما حرقم أري ويدي تشيبي ام رابين بيجا مقو ابنا خوشيجي دي سال مبي جهيش بي ممل ادشون دكتورا مقو الفيدي بمنظارك من الفيدي بخوي بمينن نزانا هرب كي جم الله تخوشي خينا خوازي وايش دين دالك بسلمان بجن وينش بسلمان نزانا تشتشتن أري سرطة رابي ما بها أهيجا هاتم الله تخالتا ناف إزيديا ويجا هنگام هات ناف إزيديا وين حاصل حتى أم هاتن دي ألماني ردركتن أري أم هاتن ألمان ردركتن أف حكايات المبيا سب مال ما بجا لو هات خوارن شدستي ملاتي كردي بسلمان جارد جي مشتركو أري تدي كي ايك يه بارتي جار كي جرمان كي ما عمري خودي كربي ما هف خدا ناس كرن مگو ها گو تشبه كي هاتي مگو اشبه بسلمان هات أري يه مسيبين أري علي بلكي تناس بكي جار كي مويديت علي بجني مسيبين تمام خالو كبي فرقناكي أيه خدي وكيل منو تبي مقود أشباب السلمان هات ما يقول البرخوا دابيو مقول من البرخوا مقول سيو حبس على من البرخوا دا مقول طاقته ما هو حبيب أوكي ما باصله باشا خلونا ام وگرن سر درکتنا باسیا گاواگو خستن در باسی جای شنگالی ببین بله
وی وقتی گاوا گو کتین پیشی آوان و قتلیام سریان چی کرین دوی وقتی دا باسی زیده هاتن کشتن تکاری هنی بحثا وی وقتی بکی گاوا گو باسی رابون تا بحثا فرمانا فلا کر اره گاوا اینجا از وی فرمانی جیب کم نافده ما کرنا هب کنم بله کنم که از وی فرمانی جی دیسا بیشم اره کنم چه مقامی فالله هاتن نافا چه مقامی هاتن کشتن جبر چه از وی پرسکم خالو نها مثلا تگوت باسی تو و براکی خو و ایک تسمامی خو ماون لی باسی زیده بون چه ماون اندک مانا مخواست وی وکی یعنی دما گوش رابون و کتن پیشی آوان و قتلیام سریان دانی سخوازم توی اینی وکی از اشتر شخوازی خورم بیشم و جای دنیا ما گوتن جبیر کنجی بیام بینجاد تیشته گوت کار بیتی بیشی کرم تدی پاریکی ایش جی سره مده جانا خبر خوش بیر دکم کرم گا تیشته گول بیراتا باسا چما امها هندکمان پرایا و چوما فرمانا فلا را کرن ارمنی فرمانا ارمنیا دولت را کر بی دولت عثمانیه لی دولت را کر بی هنگه نزان مصطفى کمال بی کی نه او وقتی عثمانی بود چاقی سلطنت بود نه bu cumhuriyeti رادوه فرمان ارمنیا تینن رحمه الملیت رحمتی مومن شمره گو گو مامو خلام گو دولت فرمانا ارمنیا را کربی گو بیجا سوریانی و کلدانی اوی چند قسم فلا گوتن شمره گو اف جیدان نابه گو بیجا کسی گو نه مسلمان کسی گو نه مسلمان اره گو او جیدان نابه بیجا عثمان هنگا گو بحثا فرمانی کرن عثمان یه آخه ما عثمان عمر برای خود حکومات گو اسف الله نادم حکومات او چه کس بخالو ایزیدی بو مسلمان بی آخه گنده ما بخوا بیجی یعنی عشیره حمیتا وی سر ما بیجی اره آخه گنده یعنی آخه وی دردوری بی ایزیدی به دستی وی دبی سرتا گو ندا گو انادم رابي حفظ قنت في الله هكا النشاش من نوفي قندا هيجي البيا منا حديد قنت كي ديري قطمس ديرا سريتشيه جنيانس بينغوف خدي قنتك دجي هيا نوفي قون نوعي الشيما حفظ قنت في الله آنی کن باساده و جا پتا دی گنده بره پچوک بین دمال بینا جی گنده دهات حسابه خالم خواست وی در حقی دا پرسک دیش تبکم باسا گند کی تنه و یعنی گل گنده باسا بو نالا باسا ما تنه بی اره شخواد قضا ارو دا یا گنده پی هاتی ناس کرن ازدی تیده باسا ما یک بیتارا دو باسا سلي فرحو في جا سي قسم تيدا أري فالله بسلمان يزيدي باسا سلي فرحو دا او تبلي ابو او تبلي سي قسم بي وياوا يزيدي تاني يوما يزيدي تاني بي كرمك كرم كاري خدوشي خادي سريتا قو اني حفت قنت فالله انين كن نوفا مدى بجا باساشي وي كوچرا تقين ترى جين نوالوي قینا من ادبی کانی برکاکوول کانی که نو ارده مدبی یا مالا مبخوابی و جا گند بهار نیسان دچون زبیا سوری ارده که مهبی دچون زبیا سوری کولکا جدارا چلو ستاش خورا چه دکن او دکن وی مالا والو بی كد بن سياوي بن سياوي دبي مال بي خوانا و فلان حميل ويدي چه بي حتی دمه پاریز جید چون هیجا بار دکن ده هاتن گون حتی دنیا بو سرما اره درباس بجا گون اره ده هاتن گون
قول كولكونا قول جا حفظ كنت آنينا كينا تيدا حفظ دفو زرنجي كينا نافودا شاهينا تيتكن دفو زرنا دتن شاهينا تيتكن قول بشتي حفظ كنت آنين كينا مادا قول مطراني سيرتي ما مطرانجي جرابي آني دي دزين ما مقول رابي ام چند ظلامي كنايي بيكاتي خورد جهاتي جهاتي كي عيشا متدش خبر خوارزي كي خرابي بكرة تقول او ميري باشا ويد بزنبن يعني حتى خرابي بكرة تقول ميري باشا كي كشتن بكرة دزي بكرة او ميري باشا او باش بو او اي باش بي لي فيغا ناو صايا فيغا كي بزن بيب هاوالي خورا بخور در باس بكي او باشا خودي قو عم چند زلاب رابين چون قو الدورا خاني و مطران عسكر چارنکار خيني گرتيا خاني مطران مبخوش ديتبي كيبين قجلة عسكرية تركو تيدبي ديگو حتى البوطا بينجي عسكري تيدبي جيتوف تشيوبي دورا خيني ويقول تف عسكرا نوبتشي برن تدي هنجي هاتو بو طيارات نبي الجواب ده خراب كن تفنگ بي تفنگا نكاري تدي بقصري جسي بري چيت كرن جواري و هفت قافر مامي مگو ام چون گو فیران و بچه ها دورا خیلی هوا خود امی چه مقامی خواه بکین خیلی بیجا گو ام مسامانه و پاییزه بهار دنیا جمدی شب سمده ها جمدی گو ناف که را گو مرنی توران و بچه ها کم بید یعنی فیرکه وا کم بید گو نزارازان چه بی گو ما دراف تیرا خواه گهان بیواره درنگ شوی بی گو ما خواه گهان خیلی بجا گو ما تدارک خواه و قلکینا خیلی جی مقارات تفشو چارکوش گو ما بخورا بردی گو ما پنجرک دید های میتوه فرایا پنجره شیشه هستن تیدنه قول بمقارات كاتني تك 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 دزيب بقى شاخي ما او شيش دري خستن وما شيش دري خستن ما بنجاش بركة وما هناكي فراجي كالكافيويش كاندن قوما غازي قوما قو ويرو خيني دا ام نابينه كاتش قدر بلندا امش بيبا نووا مادا ظلامي شما تفا دريجا امي وي باردن آلی هندرو بلكي بلند بي يقط بي ام باردن هنگا باردن بكفي بيش يتعلب بي درنيوي بشكي وقت دريج بي حتى لنجي ناكي يجي عرضي ام دستي برنادن حتى قو دستي ما باردن قو شموه مستش ما حميون دريج تربي نووي شموه بي خالو قد ناش بنا كات فردا او كسي تشوين تفد ايزيدي بون تب ايزيدي ما يبو صابي او تشون يعني مطران خلاص بكن اره كلام تب ايزيدي سريتا قو ما غازي شمو كر قو شمو ها قو ما بدستي جرت ما برو پاس بمانت پنجه دا بردا دستي جرت قو خوا بردا حتى لنگي يشت عرده قو دستي ما بردن لنگه من فيشت عرده قو ما بردا قو مامو خلام مامو مش مرد قو مامو خلام قو وقت مطران آلی ما مطران دید با عیبت موی پنجه مطران ده قو حفظ زندی بی او قلابو او جيجي تانجو ای قو تانجو قو جام تي چتن ما مقارا هر فرات كلا او كل قو ما قو تيرا بي قو ما ديسا دانا ما كل تبي جلا تيرا نها قو ما تعزيك ودي قوس دافي قولت اللي ما ليه الستار ما جلي ترجي كر قو جا غصاجي حتى ما دري خز قو قالي جيا لاشوي سردا چو خوين بين
حالا خواست ورده نابرد زگود نه تسکین قصور حبیب که خواست ورده جی پرسکی بکم گاوا او ایزیدی چون گو مطران خلاص بکن خبره مطران جوان هبو گو ایزیدی بینوی خلاص بکن نه زانن عثمان لی بیا خوایی اره ابا نزان ایزیدی بینوی خلاص بکن نزان بینوی خلاص ایزیدی دور دا خوگانی خلاص بکن اره بجا چون خوگاندنه خو پیدا ناسکین و گو حفظ گند فالله ویل با منا ام جهاد نتا خلاص بکن ام تا خلاص بکش دست حکومت اره جست در خستن آنی گو ما آنی هم هاتن گو ما گو عثمان با ما تانزی آنی گو او شمو پیرا ما هم یه دهاتن با عثمان دیسا گو عثمان گو مهر پیشی اسکر کل ها گیره با سوسید گه چیا که دشتا او که جزیره جه خویایا او قابلنده بلنده سر چای جودی جه خویایا گوام چون و بجا ها باوریاتش خوده به کوه و کله کرسیه و هنگوی محسینه گوام چون سر کل ها گیره با یعنی مقابل ارویا اره هنگا اسکر بیده لی بدن هر و 7-8 کیلومتر معرفش ارو در کبه بجی چیای چی بیناوه هرگوله چیای هرگوله هنگا بین و دوی تکک بجی خویایش سری وی کله سو مقابله اره سری تا گو ام روینشت گو ام چون کله گو عثمان گو کوسکا چکن مامی مگو تدی زنگین گندا جانت کانیل بر آقا خبر بدن چونکی مال وهابی ددی واده بی ددان واد خواه اره گوتنا زنگینا حقا نقیمت سز بی اره پره کر یعنی گوتنان پره کر خودی گو کوسکا چکن گو مامی مگو عثمان آقا گلها گیره با نه حجای کوسکایا هنگا عسکر هات ازنامه بده ام لی بدن و کوزک دلی ویا ام تا کوسکا ام چینا کل گلها گیره با گو امان خوارزی گو چعبه ما موهر هر گله جی گندکی آقایا عشیراوی بجه شووینه اره سر تا گو امان تام عاجز بین گو مرمی عسکر در کت پشتا هر گلی و عینه یا مقابله گو هات هر گلی هات سپانتکا هات سالپنا کشا گندن سوپریس و سپانتکا هات سالپنا هات دیرو هات دیو کشی دبن قیناوی کله دبر قینا تحتی گنده امتی دا یاشامش بین حتی 37 ساله مجی قدیا توی گندی دا مازن بیم خودی گوسته عسکر هات گیش دیو که و نهنگا بکیجه دیو که عسکر نقبا دیو که و باسا دا بکوه عمال باسا دا 500 متروی انجق مایا یعنی حقا نزیک بونه نزیک بینه عثمان دی سر دی نکه مامی مگو ده جاش مرده گو اره گو عثمان دی نکه گو مگو عثمان آقا در جا ازنامه بددم العسكر بدن فسري عسكر هات بكذا حدود مدى بكذا نبع عرض عيالي ما جا ازنامه بددم لیم ده گو ماما خلام هر حال ده فکری بوزخ بی اره گو تشتا گوت مگو عمو قاسم من جایی که کریا نکاب کم داده یعنی جایی که من الحکومات دایا نکاب کم دادو گو هنگی بعجن گو ماما خلام من نکاری بکشی گو هنگی بعجن گو ما دوچکت فنگی ها الانی و ما حال عرضه دا گو عثمان ما رجع اول تاویک نزانی اره اوا
تحفت قلت والله اني كي نبا ارزو عيالي ما اباسي عسكرات ابكبي نبا ارزو عيالي ما بجامي شوابك خالم خص فيجا الفر ازنها الفر قولوا برفرحة كي بي زلال كرين او حفت جندي ارمنيا كريبو ناف ايزيديا مالك جندي ايزيديا دبون آغوی هرمجی مسلمان بو وی خدا پاش اري يعني ايزيدي و ارمني تنهشتن كرم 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 كار خودی شي خاندي سريتا عثمان جو برصفا من غصا قوت من جو مگو نخوامي چاوا بکن گو باسانو دسته وشوارا خوا خلاص کن اونی برافا اره خدا گو من نیوه تونگی خواه گد بجا شوه سری کلی حتی من هر ناف کولکا ها برجیره اره گو ما باز دا گو عسکت حمد خود داد گو ما باز دام نیوه تونگی خواه گو ما باز دام چون چاوا گو ام هینی روی بیبین گو چاوا مکر قیر نوا گند دا ناف کولکان دا گو چاوا تپازو برخاش هد بگیری گو وصا یما وقت جان نام الله در کتن دان چیه ام بجه جومه گلی خوب کن اره دان جومه و چون سر بانه چاله حدود عشیه کدنه اره گو ام در کتن بانه چاله فلا ربان خریب جیده ما لبک جباره نچوبی او جیده ما بی اجا مسلمان حکمات یه و کشت یه و گرتن شامل او برصا خلو قاو او هر حفت جند وي جندي ايزيديا دبون قالوا تشو بواك ساعات ملات وا كشتبين هاي جنك يوا حسابي واجرة عاد شخرة جهلاني بن يدن كشتن وهاي اللي تك اللي با شخرة وصا بكيهاتنا خرة في بن داباسي ناف دولتن دبا يعني كسي خلاص بو كسي دهات كشتني تف او حد قلت خلاص بين كرم قال كشتن سريتا جاگو ام چون از وجاش فيدي امش فلا بقتن ام باسا كبر چون و چما وجا چاوتا پرسكي يعني چما هوقا عندك ما عارف كرم قال گو ام چون ام بان تالی ام قلبین نوا عشیق دد بیجن مشار برای او یه مطب یک بین و جا هف کشتن بین یا شبره یا مشواقت بیا گو ام چون و هر دو حشير جي مسلمان ونيزي دي مسلمان سريتا گو ام چون و حاصل پانه مالن زارون هیرن گو ام چون گندکی وی عشیه زور آوا نوه گندهجی بیا منه گوام چون زور آوا بی بر ایوا گوام ماسکیان زارو که عاجز بین گوام امر سکنی گوام دوش سکنی بجا گو عمر آغای مشایی تحبسی دا بی دکوریوی هبی رسول عقید گو جاب دابی و گود بی هکا دنیای باسا محتاجی و بین ایش باسا راست بکن کل ببین جدشتا مشاره کی جان گند ببین والا بکن باسا بخنته ده حتیش حبسی در کردن خودی گو مرنی درش هاتن گو مزانی او رش نشودتین قصداوات کن گو مظلما دیسا گو امی خوشناف پیک بدن آلی بدن خوینا چیه دنه يعني وقت نوبتي مجبوي تشتي شينا بي قتلهم شينا بي اما خوا بدن خوینتا چیه که اف چی کسن ابن اچ بیجن بلا بیرک شیرت کرن گو که چی بیجن و هنگا وان وینش برا بیشن گو ما خدا عالی مامه گو اما گو هر رش هاته نا بیرکا خدا گو شپیا سکنی بیرک جلوه جدیات وی 10 دقیقه وصا شپیاش تغلین گوش نا بیرکا دان ری دیسه دوسا خدا و گریان چون گو ام جی هات گو ام هات گو ما گو چه گوتنه گو گوته
اما آغازار خور شاندیه گوتیه اگی تو رسول هی باسا محتاجی و بین کی گندش دشتا مشاره ببین کیفاش کیش گندی ربی وی گندی والا بکن و بخم پیدا حتی هات یعنی لوان خودی درکب ای وون خوی درکم اجا تا دی ام ازدی خوارزی ام سیا خود ترسیا نوا بسلمانیه ده استخوان هر ترسا بسلمانیه زکی مدبی اینش بر وی درد و خاینتی دید ما تخوشی شوان ندید که هر خواهنتی ما دید اره سرتا گو ها گوت یا گو وجا ریسپی ظلام ریسپی یاشلی او کن گو حیران گو ما گو ام هفشی وی ما گو این چه دبیجن گو ریسپیا گو تو حیران بلکه ما بیست ظلامه و عشیش اسمی را کشتیا اره بلکه مخصوص ها دکه سیاست دکن ما ببین که ناو دا دشتا مشان صد گند هیا پاشی گازی وی صد گندی کن ما خلاص بکن یعنی باوری آوان نه حد باوری گو باوری من نهاد اره گو شب سما دهات ما خواه راحت کرد هنگی شبه هنگا اوستیرا کاروان کش اوستیرا گشت بله بله. او یا کاروان ها دیگه هنگا وی داوید کاروان ها بارد که ریا خود دمشاندن اره گو ام رابی ام کتن ری ام چون گو ام چون گندگی مام شیخ جی قراقول دیده گو قراقول ها پیشیام مام مشمرم یا عسکری گو قراقول ها پیشیام گو ما گو حیا ام نفلانه ها حال دا دیسا وی چاخی جی هنی شوا فام بکن هنه نافواده بزمانی وان اره گو ما گو ام نفلانه وی نکان ما بکشن امیزی دینه ام ایزی دینه گو باشه وقت گو قراقول جی گو باشه وقتی وی نبسلمانن وی نفلانه کان خواه تبنگا و تبنگ ماش مستانده ما اره. نه باسا سا خلاص نده اره گو تبنگ مستانده گو ام بهرین ام گوند که مام شیخ بهرین ام چون ایجا من ندیا آوا هیزلو خابیر کرن نزیکی حدودن با شرنخ حدود عراقی نزیکی ایراق اره. حمیتا ده گله اره. گندکی آقای وامای خودی گل ویده مرنی نجدک رابی پیشیام البر واج جمع گوما چاوا گوتی قراقوله گوما شوارشی گوما گو حیان ام نفلانا وی نکان ما بکشن گو نخواهی چکسن گوما گو هم ایزی دینه گو باشه وین ایزی دینه وین ایزدیه چه عشیره نه اره گو مجرا بی گو ما یا عثمان عمر گو هنگام گو یا عثمان عمر گو دان صلواتا گو دلواخم وان بکشن حیفا برایم پاشه شوال خود گل ما رشانده ویجا همه ملک گرو خدا آویت چم گو خواه آویت یه خواه آویتی چم کیفا خواه تفنگیوان جی قراقول عسکری جوان ستانده بود اله یعنی تشک دستی ان هم نه اره تتش دستی واده نما بی دست والا ما بی لو هاتن کشت ماینا باسا ها خلاص ندبی قیز عذاب لا بیست حبسی حبش واباتا کشتن ای خواب شر خلاص کردن سیتا گو یه خواه آوید چم یه کشتن امدان با تبنگا و حاصل 27 انسان بچو گو مزن گو ام جه هاوی بین ما قصدا ناف هوی یا کرد اره آقای هوی یا هنگه حسن شرف دگوتنه آقای واب خواه بی تدی بجا آقای سروایه بسلمان آجی آقا بی لی او آقای عشیره خواه بی یه واب بی او چی کس بخالو؟ ایزیدی بی اوی هوی ها هوی ایزی بی تمام شواران بجاوه اره. روشی دست و زوزان بگریان اره. چون زوزان هم دواتن شرنخی بی اره
خودی گو ام خیره گو وساجی دومه کتبین گو ام زاب نکرن حسن ام درباس کرن 27 کس در باس بون 27 کس شوی گندی سرگوتنا مامن اجمار وان چقا بو خالو اجمار وان اجمار آواز تدی هنگه یازی و قلم تنبینا آره. گنده هفت تخمین شمار یعنی تخمین چقا مامن مدگو ام 305 انسان هیرو گربی 305 27 کس فلتی 27 کس فلپین و جا گو ام هاتم ولات شیخ ها گنده وامیرا اره در باس عراقی بون در باس شیخان بون چون با عدل با میر شیخا و حاصل لوی بلگه اشخار مان بین رنجبر خلکی شبان و گابان او بین 7 ساله باوی مجوته علی بگی کربی یه باوی با شیخه بگا اره یه باوی سعید بگ لیمان باوی که سلو عثمان بگا سلینه باوی و هنگی ها 24 نویس ماله ده 23 نویس فلپین باوی من آبی من پر مامی که واشی گنج بی 12 سالی بی که بی الله پیوان ده مام دستی ویجی گرد بی روی بیم بخوره اوجی خلاص اوجی خلاص بو 21 انسان جمع سوریه هاتم خنقیم و کالکی مجی جیده ما بی وی منو بگا اختیار بی نکایی براوی مالک بسلمان وی خوی کربی حتی فرمان بطال بی بیش دیسا کرمام که عثمان چو بی کشت باشه خالو مدفر ام تهني بسكنيت هني بينا خبر دا ام درباسي جم جن خاله من اتزاني هني بينا خبر دا تشتن بين بيرا جن خال مخواست اشتاجي برس بكم تيكي تشكو حشيري تيجي هني خبدي ناس كرين بازه چه بیشم بابم تيكي تشكو دياتي ناوي حشيرة وچيا ناوی عشیره ما آنقوسینه و اري اجوانم و اچوبه بوتا هاتمه بشیریه دیسا و امج بشیریه او فرمال کرکه من را کرن خوده کردا را کرن نه ترکا را کرن اري و امج بروی یکی زارو که مهوری که بوم خوده دگوهم ناچنه آلمان ای مزانی الالمان بوم همیش دست خود درانین مشاندن آلمان اري از وی یکل دستی بو حسوجی الاسکریه بو و زاروکا کوی جیه بو اسکندر ام 6 نفوس آخر مال او هاتین ام جرابون هاتن رابو خواهی گند گوش گندرین خلیل حسو دا دیو جیش ترسا خور ربن اري گوش گندرین امش گندر کتن هاتن جنیریا خودی بده حاضره و ایزدیا واجی پیر بون ویگو هنک سلینه هنک البیله فرن اري خودی جامعه را وکه کره باوا خودی بده حاضره وانجی ما خواهی کرن 2 سالا امرابوش ناوان در کتن هاتن آلمان من گیشن زارو که خواه ونج چينيريا گنده پیره هاتن آلمان امش گنده چنیریا هاتن آلماش قورخیم هانه چنیریاش چنیریا جیم هانه ول اجن خال خواست وين هب برسيش تبقم نها قوات روشا ولات ويا فيدي بدي برهف يعني قوات جنجبونا خاوي زماني چونو هاتنا گندی و جینارا یا گندی تیا یا دوستو حوالا توی وقتی تو بده برچاوی خو و یا وید آلمانیا تی چی بیش یعنی گوات هر خودی بکم دیده یا ترکیه و ویده نوکه هفه چی شکل یعنی چاوانو ترکیه باش بو تدیم گندی جیناری هبون وکه خواو برا بونو و کیف و عشق هبو لوری خودی کیف تنه کلو شوراف کن و دزکی مرف دنه خودی بو که کما آسه زارو کیشتن میری خواه لی دا مال تیره تجد حب عربل دوی داری وی میری وی تشقلی خودی نه او جناوی با 300,000 مرقیب دا بودن اورو هیچ تو خودی کلی وی دنیا خودی دو شمو همیش در دوی کتنه وی حالی از وی جدوری حضورات از دین بو مخواهن داکرش خواه مخواهن داکر های وای هر جا سمه در گریان
ايش خاطر لا، لا، برج تشتاق أنا. هيشتي من ازي بيجم اري رابو في جم برم خدي هاي ما كالفري بو ما هك صديق مبر خدي هاي بس كرتاخه مبر ما هك الور مان ور حاصل خدي الازديا وحاضره وما جهات الرامي اخر ام بتشكي تجي خد الروي نشتن براو باشا جن غنها في جاتي هري روس از في قلتني اشتبرس بكم نها ايزيديه ما يعني شحم برشا اري للدنيا بلعبونا يعني الدولة يجيك نما قو يزيدينا شونا اري ولا لي تايوتي ألمانيا هنكي كوميسر هبونا اه قالوا تخوازيش بوي إزديار تشبيجي يعني بيامتش بوي إزديار تبدا جي إزديار قفقاسيا وروسيا وأرمنستان بقرا وحتى أوروبا وحتى بتوني دنياي تخوازيش بوي إزديار تشبيجي اي باش بو ازديا روسيا جي خدي بدا ازديا وحاضره وانجي وخدي دولتا ومظن بكربي ويا شنغالي جي وخدي السروق جي بالرعمي ربيع عالمي وجويدي درخه نظهر دو ديوارا درخه والازديا الشرق والشام والدنيا تبي رعمي ازيد خاني خوش. افخش تشتي درنابش سعد خوش از راست سعد خوش باشا جن بالرعمي وسردرة ومظن بكربي سعد خوش. واجب جينا هفالو هوجرا ودولتا واجي تشيكا امش خرد نافدب سعد خوش كل يا تخشتر اذن قالوا قلتني تا ما ج زاروكاتياتا وحتى فرمانة باسا ام درباس بون ويجا قلتني تا هري داوي وتشتي قلتش ايزيديار بيجي دفجا خوارزي ازي قوتنا ما يا صباصا هي تمام نبيا كلام كويش تمام تدي جبونا هندكايا ما اماي تمام ويجي شمامي بميل كلام كغال حبس صالة بابي من جوتي علي بجي كربي موري كم ندوده جوتي علي بجي كربي جل تدي جوتي بره البدستي هنا دهات أري زاد دهاتن جا خدو ساخير وبيش بدستي واد دا حبس صالة جوتي وي كربي فالا يا وا كربي شيخ وام شامبيل أري جا او بسمامه ما یه باوه ما بی خورد وی خوهارزی خورد بیا لی ایش پی ند کرد باوه ما گو ایش پی ند کرد ند کرد رنج برو فلان او تسلیمی مالا میرا کرد بی گو وینه هاجه هبه حتی ایوارا اش جود آتم و جا دائمه یان خلفت علی بگه أري دائما وكيل بجا مال ما چقا هبجي خوارزي ام از دي ب يعني سروك ناسك ندوي دستي هنا الا سسري ما ب امر بشمره أري ظلام نام مالا واده وكالي وان بسلمانه ي ميري شيخا أري مامي فارس دشيني برگولكا دشيني برگولكا وصا بابي مجي جوتي دبيني وصا با پزويك وشلوكتي سرماي سرمانا فارس درجة في سرما دبيجي وكيلي وا دبيجي جار قدن از ورم ابن البرگولكا بيت دي عيش ببيناكي أري براز يمنا وش فرمانا قندكي من او خلاص كريا تنكي روجك دتيدا دتشي ديساتي ديساوي البرقول كويا هانا هنجي دبعجة مصاصكي رقص تددي بيجي الكيدي قالوا ويا وكيل مالامي أري وكيل وان بسلمانا أري الويتيخي رجع بابا من الويتخ أري. شو أقول تنبيه الويك يا قلت يا تيدي نشيني بقولك أري. أو يدشيني بقولك هنجي دبعجة مصاص كرقص تد دم دمجة مدري صد بابا تدم يشتو خبر أنا ما مش قلت يا خلاص تنشينا أري تشماشان جا رجع دبعجة تشمكي رابط أري دبجي برده والله تشنوه من أوشاش قول لي تشنوه كلام كخال
مگوتنا خوش بیکه مثلا مصاصل ستویی دابو بجا باوی مدویجه رابن وقت الفيدي ام ناف ازديا بين كشتا ام هرنجي خواب لا ديسام الجي خواب بين كشتا ياخذ قدراي اره ليه قدراوي هذي بابي من و آبي من و او ويكر آبي خوراتجنه قال كي صديق و كرمامي خوجي دبن هافال اتفاق هوا حاسي شاكات بيك يدن او بيستو حفت انساني ما فلتين تبغون نهاتي خواك ويجي خواك خلاص او جيدا ما اولوی دمین او مان جيدا اف حفت هاتن دي ماك بيست الورما اره افي ما قوتي نبين حفت انسان اره بابي من اوبي من حفت بقران بیست الورما يد الورمان او مان الحمد لله فيقا بنصت انسان ايا اره خودي فرمان بيجا الله. فجريان هاتن گنده چوات دي مشتركو بابي متشبرزو دكوجن و آره. ام شوي خوضه هدي نهاتن ام هندكمون اره باشه خالو نه تشتی گوشمر حتی و قطاندن ام ایدی برداویرن وک مگوت گوتنه توجه جبوی توایا ایزیدیا بله تشتی ایزیدیه لکو دربن جبوی واند خوازی چی بیجی اجبونا چقا ازدی هایی ام ازدی قسمی کی جان باشه از وید خوازم و ازدی بلا یا خراب نکن بلا اتفاقا و شبره هبه بلا وی بلا بن شبره بلا کینو بغدت ناوا خود نهلن و سویت ساخ و ازدی تفساق بن و خود رتبه مزن بکن باشه گلک سپاس خالو جبوی داخونیتا ما بلکی تنی راح تسكري تشنا بنا والله او قوتنا اللي من كاس نافو نيشان باشه ایروژی ام گهان داویا برنامه کدن ج باجار فریزوتی آلمانیا ما خاله قاسو جدید ام گل کی خوش بون پاردو خاله شمو تشتی گو هاتی سریوی و تشتی گو دیتی و تشتی گو حس کری مر پار بکر ماجی خواست ام بار فار بکن حتی جار کدن جکی دن بمی نوا خیر خوشی دا دم باش خاطر